وختی عیسی او جماعتنه دی، د کو بالا رت و دوچه نشس. اوسه شاگردیاش و تی او اومان و او تعلیم خوشه شروع کرد و گوت: خوشحال ونونی که د روح ژارن، سیه که پادشاهی آسمو مال ونونه. خوشحال ماتم گرتیا، سیه که ونو دلگوه پیا میکن. خوشحال ونونی که حلیمن، سیه که ونو وارث زمی موون. خوشحال ونونی که چی گسنیا و تشنیا د دیوم سال بیه هیسن، سیه که ونو سیر موون. خوشحال رحم کنندیا، سیه که و ونو رحم موه. خوشحال پاک دلیا، سیه که اونو خدانه مینن. خوشحال صلح کنندیا، سیه که ونو بچون خدا هنه موون. خوشحال کسونی که سی خاطر سال بیه آزار مینن، سیه که پادشاهی آسمو مال ونونه. خوشحال شما زمونی که مردم سی خاطر مه و شما گن و فاش پکن و آزار برسونن و و ضد تو تهمت درو بزنن. خوشحال بایت و شادی بکید، سیه که پاداش تو د آسمو خیلی گپه. سیه هی و ای صورت و انبیایی که ور از شما بیین آزار رسنن. شما نمک جهانید، اما ار نمک خاصیتش د دس بیه، چطور موه اونه د سر نمکدار کرد؟ ده و کاری نمیا، مر یکه و در رخته بوه و زیر پا مردم د بین ره. شما نور جهانید. شهرینه که ری کوی بنا بیه نموه قایم کرد. هیچکه چراغنه روشن نمیکه که ونه زیر سرپوشی بنیه، بلکه ونه د ری چراغدونی مینیه تا نورش و گرد ونونی که د هونان بتوه. پس بیلید نور شما و مردم بتوه تا کاریاتونه بینن و بوه شمانه که د آسمونه جلال بیان.